وش اتکے بریکاں چہ رند، بریکاں چہ ساری انچو کہ ما اسپورٹ ءِ بارے گپ کنگ ءَ اتیں، وتی چکانی اسپورٹ ءِ نیمگا توجہ ءِ بابت ءَ گپ کنگ ءَ اتیں، گڑا چاروکاں من ہمے گوشگ ءَ اتاں کہ ہمے ضروری ہے مئے چکانا فی الحال وتی فزیکلی وتارا مشغول کنگے، مارا وتی چکانی فی الحال فزیکلی مشغول کنگے مارا باز المی ایں، ضرورت ایں۔ پرچا کہ من وت بھی گنداں، ما اگر یک میتگے ءَ نشتگاں، چک کنڈے ءَ نشتگاں، یا تو موبائلاں گوں ہمگرنچاں، یا تو یک دومی گوما جنگاں، یا چکانی رجحان دگہ نیمگا روگئی۔ اور ما زانیں کہ ماحول انچوش مارا اجازت نہ داں کہ ما وتی چکانا لوگاں چہ ڈنا بکشیں۔ آئی ہبر وتی چکاں لوگا بند کنیں، لیکن ایشی چہ بہتر ہے کہ میں وتی چکا را گراؤنڈ ءَ یل بدیاں، گراؤنڈ ءَ کہ یک اسپورٹ ءِ نیمگا چکے توجہ روگ ءَ اور آئی ءَ را بالکل کھلی اجازت بدیں کہ آ وتی فزیکل اسٹرینتھ ءَ گیش چہ گیش بکن۔ انچو کہ ما اسپورٹ ءِ گپا کنگ ءَ اتیں، واجہ انی شمئے احتجاج ہم بیگ ءَ، احتجاج ہم کنگ ءَ، گڑا اے احتجاج ءِ مقصد چی ایں؟ ملکہ، thank you. اے مارا آفس ءَ اچانک توار کنگ بیتگیں۔ جی۔ کوچزانی پہلے یک دو میٹنگ بیتگاں، ما آیانا مارا گوشتا کہ ہمے میٹنگ بیگیں، ٹیم ءِ حالات صحیح نیاں۔ گڑا منا اکبر ءَ کہ ما سینئر پلیئر بیتگیں اور ایز اے ما فزیو کوچ بھی ٹیم ءِ توکا بیتگوں۔ Senior player as a coach ما چیا کہ ما ایف سی سی لائسنس کتا۔ گڑا ایز اے کوچ مارا گڑا دوئینا توار کتے کہ شما بھی کال بھی اتک مارا کہ شما بھی دوئیں میٹنگا بیائے۔ مئے میٹنگ میڈم زارا ءِ گونا، جو ڈپٹی ڈائریکٹر ہے کے الیکٹرک ہے۔ گڑا ما آئی کرا شتے، آئی مارا گو کہ ٹیم تو بینڈ ہے۔ ما پیسرا کوچز حضرات جو ہیڈ کوچ ہے، منیجر ہاں، اسسٹنٹ کوچ ہے، ما اطلاع داتگاں کہ ما ٹیم بینڈ کتا۔ ما شمارا ہمے وجہ ہے کہ شما بچکانی کرا بروے ریزائن بلوٹے۔ شما وت بروے، وت ریزائن ہمے بلوٹے۔ کوچانا گوشگیں کہ شما بچکانی کرا ریزائن بیارے۔ جبری استعفی سمجھو۔ گڑا ما گو کہ تو ٹیم ختم کتا، چے واسطہ ختم کتا؟ شی نارملائزیشن کمیٹی ہے۔ گڑا ما اودا گپ کتے کہ نارملائزیشن کمیٹی چیلنج کپ والے نہ گئے، جو ہما ٹورنامنٹ استاں، چیلنج کپ والے نہ گئے۔ اور پریمیئر لیگ ءِ بھی ڈیٹ وہی داتا، منتھ داتگی، اے شیڈول داتا، گڑا ختم کنگے تو کوئی جواز ہی نہ بنگے نا۔ اور پاکستان ءِ مگو اے ہما ٹیم میں جو ما سی ڈویژن ءَ چہ بی ڈویژن، بی ڈویژن ءَ چہ اے ڈویژن اور پاکستان پریمیئر لیگ ءِ چیمپئن ٹیم کے الیکٹرک ہے۔ اور سندھ ءِ توکا واحد ٹیم میں کے الیکٹرک جو پاکستان ءِ پریمیئر لیگ ءِ چیمپئن ہے اور ایف سی کپ لیب کتگی۔ اکرے مزنیں بنیادی ٹیم ءَ تو ختم کنگ ءَ، اے تو فٹبال ءِ یک پلر ہے، تو پلر ءِ یک پوشگ ءَ۔ شی انا بس ما نی فی الحال ختم کنگ ءَ جب تک فیڈریشن بحال نہ بی، فیڈریشن انچیں مردم نہ ہے جو مارا نہ لگی کہ آیانی وتی یک جوازے مطلب بنینتا۔ کوئی بھی با مقصد ریزن ہی نہ داتگے، با مقصد ریزن نہ داتگے۔ شی ما شمارا نوکری چہ بھی فائر کتا۔ مگو کوئی مارا تو شوکاز نوٹس نہ داتا، ہچ نہ داتا، تو مارا توار کتا، بس یا ہمیں گوشگا کہ ما شمارا فارغ کتا۔ مگو ہمیں اشی با تا شمارا اے مئے ٹیما چہ پیسر بھی بازیں ٹیم فارغ بیتگاں۔ بازیں ٹیمانا بند کتگاں، الائیڈ بینک ءَ، بی بینک ءَ۔ مگو آئینا اگر ٹیم ختم کتگاں، گڑا آئینا تو گولڈن ہینڈ شیک سمیت پلیئرانا، لاتی پلیئر ڈیوٹی ءَ را داتگاں، لاتی پلیئرانا گولڈن ہینڈ شیک داتگے کہ بھئی ترا انچو لاکھ ما دے گئے، انچو پیسہ دے گئے، تو برو تی فیوچر ءَ سیکیور بکا۔ سیکیور بکا۔ کہ معاشی بھی مسئلہ ہی نہیں۔ ما اچھا، یہ بلائیں ٹائم ہی داتا، بلا ٹائم داتا، ما وتی زندگی ءَ مگو۔ جی، جی۔ ما پرماننٹ نوکری پسٹ ابرے کہ یل داتا۔ پاکستان پی ڈبلیو ٹی ءَ ما ایز اے پرماننٹ پوسٹ ءَ پلیئر بیتگوں اودا۔ ما آ نوکری یل داتا۔ اکبر ءَ واٹر بورڈ یل داتا۔ اکبر ءَ منا چہ زیادہ سینئر ہے، 23، تقریباً 24 سال ہے، منا 19 سال بیت، ما کے الیکٹرک ءَ اتکگیں۔ تو مارا چے دے گئے؟ اشی منی کرا ہچ بھی نہیں شمے واسطہ۔ شمے باقی دو سیلری، سہ سیلری بچتگاں، ہمشنا شما بزیرے، شما بروے۔ بس استعفی ما بدیے۔ مگو اے چونے جبری استعفی، تو چوشے استعفی ما ندیے۔ چوشے استعفی نے نہ تو مارا چیزے دے گئے۔ گڑا میں معاشی ما اکا لیب مطلب اگر تو ٹیم بین کتا تو استعفی چی ضرورت ہے؟ ٹیم وہ بین نہیں۔ ٹیم بین گڑا شمارا استعفی چیا لوٹی؟ ما آفتاب بھائی جو گوشگئے ما نشتگاتے گڑا ہمیں میٹنگا سمجھتے سے آفیشل بیتگاں، واحد پلیئر ما بیتگوں۔ جی۔ مگو ما 24 سال اے ادارہ واسطہ لیب کتا۔ جی۔ ما واٹر بورڈ نوکری یل داتا، کے پی ٹی آفر ٹکرائینتا، ابھی بینک آفر ٹکرائینتا صرف ہمیں ادارہ واسطہ۔ تو مرچی مارا گوشگئے کہ سے سیلری زیر تو پارگے۔ تو پارگے مگو، اے وا ظلم ہے، اے وا معاشی قتل ہے۔ اور شمئے ماحول بازیں کساں وتی نوکری یل داتگاں، درو لاتیا 16 سال لیب کتا، لاتیا 18 سال، لاتیا 20 سال۔ اے درو نوں ہمے چیزا پریشان کہ آنے والا وقتا نوں ما چے بکنیں، جبکہ ہچ بھی نہ دگہ کلیئر گوشگیں کہ سے سیلریاں اور زیرتے شما پارگے۔ ابھی اے وقت تو اور اے وقت تو کا اور انچو آنی دھمکی آمیز لہجے کہ بروے شما کچھ بھی کنے بکنے۔ شما سپریم کورٹ ءِ نیمگا روتاں بروے، ہائی کورٹ ءَ روتاں بروے، شما پرائم منسٹر ءِ گنا اپیل کنے بروے بکنے، شما احتجاج کنے بروے۔ مئے ملک ءِ توکا شاید مئے توکا ہمے سجن چہ مزنیں مسئلہ ہمشی کہ مئے واسطہ اگر یک ٹیلنٹ وتی زندگی ءَ وقف کنتی، کوئی بھی فیلڈ ءِ توکا ما برایاں، مئے ٹیلنٹ اگر وتی زندگی ءَ وقف کنتی، دگہ ملک ءِ توکا اگر ما بچاری کہ آیانی فیوچر، آیانی تا مرگ آیانا سپورٹ دیگ بی گورنمنٹ ءِ نیمگنچی یا کوئی بھی ادارہ ءِ نیمگنچی، اگر ادارہ ما زندگی وقف ہوتی، شنچی پیسرا اگر ما دورہ بچاری تو باز سپورٹ ملتا۔ پرائیویٹلی بھی جو مردمانا کار کتا ہے نا، آیانا اگر ریٹائر بیتگاں تو آیانا ادارہ ءِ نیمگنچی باز سپورٹ ملتا۔ واجہ تئی موبائل اکثر ما سائلنٹ کنیں۔ تو باز سپورٹ ملتا ہے ادارہ ءِ نیمگا چہ، لیکن انی انچو بیگے کہ مردم وت ترسگیں کہ ما آیا اشی واسطہ وتی ٹائما وقف بکنا یا مکنا۔ تو واجہ شمئے جو احتجاجی، اشی شمارا کچھ نظر آئے گی کہ کوئی پازیٹیو اشی ہے، کوئی بھی چیز کہتے دیما رزلٹ ہے؟ جی بالکل۔ ما گڑا دومی روچ ءَ ما گو مئے کوچانا گو ما آیاں گو مارا ٹائم بدیے۔ گڑا مارا باز مہربانی بیتا مینجمنٹ ءِ کہ مارا یک روچے ٹائم داتگے کہ باند تک منا جواب بدیے۔ اور دومی روچ بیت مئے کوچ فون اتک کہ مرچی ملک پیاز گراؤنڈ ءَ مینجمنٹ ءِ مردم کائے گئے، منیجر کائے گئے۔ آ شمئے گون ہبر کاں۔ آوری اتک، مجتبیٰ نامیں منیجرے میں۔ جی، جی۔ مجتبیٰ ہمیں اتک۔ شی منا میڈم ءَ رات تا منی کرا 15 چہ 20 منٹ ءِ ٹائم ہے۔ ما 20 سال لیب کتا، 22 سال لیب کتا۔ اور میں ہمیں کہ شمئے کرا 15 چہ 20 منٹ ءِ ٹائم ہے، استعفی بھی دیے۔ نہ کہ شمارا سائیں سیلری بھی نہ ملا۔ جیسا میں سر باز مزنیں احسان کر گئے۔ نہ، شمئے کوئی پرابلم ایشانا گوش نہ داشتا، شمئے، نہ، نہ، شمئے ما یہ گو کہ بچکانا، ما اینی گنا ہمیں ریکویسٹ کتے، مارا تمام بچکانا، بھئی تو مارا یکے برتا، دو برتا، تمام بچکاں ٹیم میں مارا ڈپٹی ڈائریکٹر میڈم زارا گنا ملاقات کریں، آئیا فون کو، آئیا ملگا چہ انکار کو۔ شی ہمیں 15 20 منٹ ہرچی استعفی داں، داں، ہرچی نہ داں، نہ داں۔ گڑا ما اکبرا، مئے سنگت موسیٰ ملیرگے، جلیل، فاروق، بابا، علی خانا، اور لاتے کوئٹہ جو اور لاتے کوئٹہ پنچ شش کوئٹہ بچکاں۔ چار پنچ کوئٹہ بچکاں آئینا گوما استعفی نہ دیے۔ اے وہ ظلم ہے، ظلم خلاف دین گوشی اوشت۔ اے تو مئے بنیادی فریضہ ہے کہ ظلم خلاف اوشت۔ دومی اے حالاتانی توکا کسے بھی چوشیں بیہیویئر، چوشیں رویہ ایر کت نہ کن۔ آ کسانی گما کہ آ موسٹ سینئر آں، آیانا وتی ٹائم داتا، آیانا وتی زند وقف کتا، آیانا یک ایمانداری سرا وتی کردار ادا کتا، یک ٹیمی گما، یک ادارہ گما، اور آ ادارہ وقت سرا، حالانکہ اے وقت توکا بیتے اور چوشیں رویہ گما، آیان چوشیں بیہیویئر ما، چوشیں رویہ ما، آیانی ما گپ بکاں اور پدا وتی فیصلہ یا مسلط بکاں دومی سرا۔ چونیں گپے کہ تو وتی فیصلہ یا مسلط کنگا ئے، کوئی پرابلم گوش نہ دارگا ئے، کوئی مسئلہ و جیڑہانی گوش نہ دارگا ئے، بلے وتی فیصلہ یا مسلط کنگا ئے، کنونس نہ کنگا ئے، یا انچی کوئی اماؤنٹ شمارا نہ دیگا ئے، انچی کوئی سپورٹ شمارا نہ دیگا ئے کہ شما کنونس بہ بیتا کہ ٹھیک ہے، اگر پرابلم ادارہ ہے، اگر مسئلہ ہستاں تو ٹھیک ہے، ما ریزائن دئی۔ انچیں کوئی مطلب اماؤنٹ بھی نہ دیگا نا، انچیں نہ دیگا۔ سپورٹ نیستی۔ اور دھمکی ہمیشی کہ سئیں سیلری ہاں اور استعفی نہ دیے، سئیں سیلری بھی نیستا۔ اور مارا دکھ ہمیں ہبرے گی کہ ہما کوچز جو مئے گونا دو سئے میٹنگ کتا کوچزانا کہ ما سجیں یک پیم اوشتیں، ہرچی پلیئر گوشاں، ما ہما پلیئرانی گونا چلیں۔ آ کوچا پہلے استعفی داتا۔ اور ہمیں ہما کوچ بیتگاں، حسن بلوچ، اکبر بلوچ، جو کے الیکٹرک ءِ توکا پرماننٹ جاب بیتگاں، ٹورنامنٹس ما کٹتگیں، پریمیئر لیگ ما کٹتگیں، یا سینئر افسر بنتگاں اور ریٹائر بیتگاں، 70، 70، 65 لاکھ روپیہ ملتگے۔ اور دکے ہبر ہمشی کہ پلیئرانی نہ اشتگے بجایا سجنے سے پہلے آئینا استعفی داتا صرف 1.5، 2 لکھ کے واسطہ کہ ما وتی پیسے زیرگے منا کار نہیں۔ اور آفتاب بھائی، یک خبر ہے نا، بچار ما تو جو میٹنگ نشتگا تھی، میٹنگ توکا میڈم زیرے ہمیں گو جو سمجھ کے چار آفیشل اتاں، یک پلیئر من اتوں۔ آئی گو پدا ٹیم جو بنی، گڑا کوچ شما اتاں۔ گوشتی کوچ شما اتاں، بنینے گڑا کوچ شما اتاں، شما سائیں چاریں جو آفیشل ہے ہما اتاں۔ من ہمیں سوچت کہ یار آئندہ ٹیم بنی تو اے پدا فورس کنگیا پلیئرانا، پلیئرانا فورس کنگیا کہ شما ریزائن بدئے۔ تو چی دیگا ہے پلیئرانا جو تو فورس کنگا ہے، تو آفیشل ہے، تو باید میں پشتا ہوش۔ چنانچہ مزنی ہبر شمئے ٹیم جو بنیاد انچو کہ واجہ ما اودے گڑا فزیو کوچ انچو یہ ہبرے آتا، ما گو ما یہ چیزا ساتھ نہ دیا، ما یہ چیزا ساتھ نہ دیا، چیا کہ بچکانی نا ظلم ہے۔ اے بچکانی نا ظلم ہے، منی وتی گونا ظلم ہے۔ ہمیں گوشگیں واجہ کہ سنن چہ پیسرا کہ یک ٹیمے توکا، کوئی بھی ٹیمے توکا، کوئی بھی ادارے توکا کہ جو بنیاد آں، اگر آ وتی گاما چست بکن، اگر آ وت پشتا بیٹاں، گڑا جو دومی آ، جو کمزوریں نا، آ نزوریں نا، آ ٹیمے توکا، آئینا معلوم ہی نہیں کہ آئینی قدم چی بیگ لوٹی، پرچا کہ آئینی کرا بنیاد نہیں، چونکہ تو کو کہ یک واجہ یا آئی وتی قدم پشتا چست، پشتا اٹنتا، اگر شاید آئی بھی سپورٹ بہ ملتی، شما گیشتر مضبوط بیتے۔ مضبوط بیتے۔ اچھا، ایشی اے آفیشلانی مارا سپورٹ بہ ملتگا، ما باز مضبوط بیتگا۔ منا تو بچا نہ کہ شما بلکہ یعنی جند مضبوط اے ہمیں آفیشل بیتگا، درو پلیئر گوشتگا کہ شما یکجہتی باز المی ہے۔ آپ بوشتاتگا تا مرچی پورا لیاری توکا، کراچی توکا، پاکستان توکا، آیانی یک عزتے بیتگا کہ ایشنا 1.5، 2 لکھ روپیہ پرواہ نہ کتا، وتی ہما پلیئرانی نا اشتاتگاں جو ایشانی نام روشن کتگے۔ منا آبی وقت یاد آں جب ما گراؤنڈ نشتگی بیتگی تو ہمیں آفیشل بیتگاں کہ شما میں اولاد ہے، شما میں براس ہے، شمے واسطہ ما اشتاتگیں۔ مرچی جب مصیبت اتنا میں سرا، ما پہلا میٹنگا درو پلیئر نشتیں، گڑا اورنگزیب جو میں آفیشل ہے، گول کیپر کوچ، آئی ءَ یک انچیں ہبرے کو، گوشی ما استوں انقلابی مردموں، ما انقلابی مردموں، ہرچ پلیئرے ہما ہبر کنتے ما آیانی گنا ہوریں۔ مرچی آئی ءَ بھی مارا حل دات شو، اکبر کوچ ءَ آئی ءَ بھی مارا حل دات شو، اور حسن کوچ ءَ بھی مارا حل دات شو۔ توکا یونٹی بہ بی، شمے ہم، مطلب شمے جو چی ٹیم ءِ توکا یونٹی بہ بی، گڑا انشاءاللہ کامیابی، سوبمندی الما ملی۔ گڑا چاروکا ہمودا کہ یکجہتی بی، کجام ہم پڑے توکا، کجام ہم پڑے توکا، کجام ہم لوگا، کجام ہم ملکا، کجام ہم قومے توکا یکجہتی المی ہے۔ انچو کہ ما بچاری، اگاں ما بلوچ قوم ءِ گپا کنی، گڑا مئے توکا یکجہتی انی باز ضرورت ہے، انی باز ضرورت ہے۔ ما کجام ہم پڑے بگریں، ما شوبیز ءِ پڑے بگریں، مئے کسانی میڈیا یک پلیٹ فارم ہے۔ اگر ما آئی ءِ توکا یونٹی بکنی، اگر ما آئی ءِ توکا یکجہتی بکنی، یا کجام ہم مئے کرا جو ہما روچی ما گوشگا تھا کہ این جی اوز کارا یا صحیح، جو سوشل ایکٹیوسٹ آں، آیانی گوما یکجہتی بکنی، آیانی گوما وتی توارا ہوار بکنی، یا کہ انچیں مردماں جو وتی حق ءِ واسطہ، مئے چکانی حق ءِ واسطہ، یا مئے چکانی مستقبل ءِ باندات ءِ واسطہ مڑگا یاں، جنگا یاں، آیانی گوما وتی توارا ہور بکنی، گڑا الما سوبمندی کجام ہم پڑے توکا یک چیزے ما ایڈ کنگ لوٹاں، منی جو ہمنکا فٹبالراں، ہمنکا فٹبالراں، آیاں چہ ما ہمے ریکویسٹ کناں کہ تعلیم ءِ سرا باز توجہ بدیت۔ خاص طور پر ما وتی قوما گوشگیاں، اسپورٹ ءِ ساتھ ساتھ وتی تعلیم ءِ سرا باز توجہ بدئے۔ اے ملک ءِ توکا تو ہمنکا مزنیں پلیئرے بہ بی، نامی گرامی پلیئرے بہ بی، تئی واسطہ لاکھوں مردم چارگ ءِ واسطہ ترسی پوٹو۔ جب تو تئی فٹبال آستے آستے بریک بیان بی، سینئر بیان بئے، گڑا آفیس ءِ توکا اے آفیسر نزاناں تو چکا مزنیں پلیئرے، آ چاراں تئی ایجوکیشن ءَ۔ ما ہمے ریکویسٹ کناں کہ مرچی مئے ماضی ءِ پلیئر مرچی کسے مزدوری کنگ ءَ، کسے میٹر ریڈنگ بنتا، کے سی ءِ توکا مختلف اداریانی توکا ایجوکیشن باز ضروری ہے تاکہ آنے والا فیوچر ءِ شمئے بہتری بہ بی اور شما آفیسر سیٹ ءِ سرا بنندے۔ مطلب یک فیلڈ ءِ توکا شما بالکل بھی وتی چیئے مکنے، اگر خدا نخواستہ انچی کوئی چیزی بھی تو مردم دگہ نیمگا بھی بروتی۔ اچھا، اسپورٹ ءِ توکا، انی اسپورٹ ءِ توکا اکیڈمی انچو اکبر ہبر کنگے، بازیں اکیڈمی ءِ توکا انچو مئے لیاری اکیڈمی، اودا کمپیوٹر سینٹر ما پچ کتگیں، اودا انچو چکانا بول لیب سکارینگے، انچو کمپیوٹر سکارینگے، انچو انگلش لینگویج سکارینگے۔ یکے بھی تو کوچنگ، تو ٹریننگ، شما ٹریننگ دیتا، کوچ کنیتا، لیکن دومی استی بیہیویئر بھی یک ٹریننگی بیتے کہ چک اگر نیشنل، انٹرنیشنل پلیئر بہ بنی تو آئی بیہیویئر چون بیگ لوٹی، آ گپ و تران چون بکاں، پرچا کہ ما اگر وتی نیمگا اگر ہرچ منی کلا اسپورٹ توکا یک بیہیویئر ٹریننگ بھی کہتے کہ چکانا چون وتی چے رویہ ء گوما گپ کنگ لوٹی، آئی فطرت چون بیگ لوٹی، آئی آواز چون بیگ لوٹی، آئی ایٹیٹیوڈ چون بیگ لوٹی۔ تو ایشی ہم شما ایشی بابت بھی چکر ٹرین کنے تا؟ نا، ایشی واسطہ بھی تمام گروپانی ما واٹس اپ گروپ بنینتگیں۔ کوئی سوالے بھی، کوئی ڈسکسے بھی، اور ما ترا ایک گپے پیسرا گو کہ ما کمپیوٹر کلاس پچ کتگیں اور انگلش لینگویج کلاس آں ٹیچر توار کنے۔ باقاعدہ یعنی کلاس بھی، جست پرس بھی، ہبرال بھی کہ چون تو ہبر کنگے، جی، یک چون ڈسپلین ہے، جی، چون ڈسپلین ہے، تو کوچے گنا ترا چو ہبر کنگی ہے، ترا وتی پلیئر ٹیم میٹ گنا چو ہبر کنگی ہے، ترا ٹیم ورک چو کنگی ہے، اے سجیں چیز سکارنگ پڑا چکانا۔ چیا کہ مئے کرا تعلیم ہے جو انچو اکبر ہبر ہے کہ ریکویسٹ بھی کتگیں پورا لیاری عوام آ چکانا کہ ما اینا ہمیں گوشگیں کہ یعنی مارا معلوم کہ تعلیم مئے کرا کمی ہے، لیکن ما اینا ہمیں گوشیں کہ لازم ہے ایجوکیشن۔ ما وت بھی کنے نے کہ تو گپ چو بکا۔ ایجوکیشن تو انی نا دور، مطلب، ہمودن چی نکلا، ایجوکیشن تو دنیا جب بندات بیتا، ایجوکیشن بندات بیتا۔ حضرت آدم علیہ السلام انچی ایجوکیشن صرف وانگ نہیں، ایجوکیشن تئی رویہ، تئی تربیت۔ ایجوکیشن سجن چی مزنی جو میں تو کا ایجوکیشن صرف الفاظ ہیں، ایجوکیشن صرف الفاظ نہیں، تعلیم صرف الفاظ بیت نہ کا، تعلیم تئی تربیت، تئی رویہ، تئی ابر، تئی حال، تئی علم، تعلیم یک علمی۔ تو علم تو حضرت آدم علیہ السلام انچی سٹارٹ بیتا، علم بندات بیتا۔ تو آ ٹیمبا ہم ضروری بیتا اور اے ٹیمبا ہم، ہما وہدا کہ دنیا توکا انسان اتکا، ہما وہدان چی علم ہم آئیگما ہوار دنیا توکا اتکا۔ تو علم تو باز ضروری علم باز ضروری ہے، صحیح۔ ادا گوشگ بیگے کہ کسانی بریک وہدی اتکا، زیری کسانی بریک پدا شمی ما ساڑی بہ میں گوا بیتا۔